الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تساں تکنے ہو پے کاشی نا چینل۔ تے اج ساڑی تیاری ہے جناب ناڑ، ضلع کوٹلی، ایک عظیم شخصیت جیڑی اس دنیا تو پردہ فرمائی گئی اور ٹک ٹاک اور سوشل میڈیا نی زینت اور سیاسی سماجی رہنما سعید شہزاد ناڑوی صاحب، جنہاں نے مزاحیہ چند جملے ن، مارو ڈھولیا ڈھول۔ تے او جناب اس دنیا تو پردہ فرمائی گئے ن۔ تے ماشاءاللہ جیڑا نا بہت اچھے انسان سن اور فلاحی کماں وچ بڑھی چڑھی تے حصہ گھنے سن۔ تے جس وقت انہاں نے گھر جاساں تے کاشی تساں کی انہاں نے نماز جنازہ نی جناب مناظر وی دسسی۔ پڑھو لا الہ الا اللہ ہے محمد پاک رسول اللہ۔ پڑھو لا الہ الا اللہ ہے محمد سرور صلی اللہ۔ جد مٹی دے کھڈونے ڈھے جانا، روح اڈ جانی، بت رہ جانا۔ جد مٹی دے کھڈونے ڈھے جانا، روح اڈ جانی، بت رہ جانا۔ ایہو کہندیاں قبراں نوں لے جانا۔ پڑھو لا الہ الا اللہ ہے محمد پاک رسول اللہ۔ پڑھو لا الہ الا اللہ ہے محمد سرور صلی اللہ۔ لے ویکھ لے شاماں پے گئیاں، توں ٹر گیا یاداں رہ گئیاں۔ لے ویکھ لے شاماں پے گئیاں، توں ٹر گیا یاداں رہ گئیاں۔ ڈاڈیاں تقدیراں لے گئیاں۔ پڑھو لا الہ الا اللہ ہے محمد پاک رسول اللہ۔ پڑھو لا الہ الا اللہ ہے محمد سرور صلی اللہ۔ جگ فانی اے اس نوں چھڈنا ای، جو بیجیں گا اوہو ای وڈنا ای۔ جگ فانی اے اس نوں چھڈنا ای، جو بیجیں گا اوہو ای وڈنا ای۔ سر پئیاں تے پتہ پھر لگنا ای۔ پڑھو لا الہ الا اللہ ہے محمد پاک رسول اللہ۔ پڑھو لا الہ الا اللہ ہے محمد سرور صلی اللہ۔ اج اس گھر نوں ٹر چلے توں، جتھے جا کے رہنا اے کلیاں توں۔ اج اس گھر نوں ٹر چلیا اے توں، جتھے جا کے رہنا اے کلیاں توں۔ ایویں دل لایا ایتھے چلیا توں۔ پڑھو لا الہ الا اللہ ہے محمد پاک رسول اللہ۔ پڑھو لا الہ الا اللہ ہے محمد سرور صلی اللہ۔ بیڑا نیکیاں بنے لانا اے، خالی آیا اے خالی جانا اے۔ بیڑا نیکیاں بنے لانا اے، خالی آیا اے خالی۔ جانا اے۔ اوتھے دولتاں کم نہ آنا اے۔ پڑھو لا الہ الا اللہ، محمد پاک رسول اللہ۔ پڑھو لا الہ الا اللہ، محمد سرور صلی اللہ۔ اے ویلا سب تے آنا اے، راہیا موت نے پھیرا پانا اے۔ اے ویلا سب تے آنا اے، راہیا موت نے پھیرا پانا اے۔ جیڑا چڑھیا دن ڈب جانا اے۔ پڑھو لا الہ الا اللہ محمد۔ الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم حضور کی بارگاہ عالیہ میں پیش کرتے ہیں، قبول فرمائیں۔ کے شعور کو اجاگر کیا ہے۔ یا اللہ، بے شمار خدمات پیش کی ہیں، غریبوں کے ساتھی بنے ہیں، بے سہاروں کی آواز بلند کی ہے، مظلوموں کی آواز کو بلند کیا ہے، اپنی قوم کے لیے، اپنے وطن کے لیے اخلاص کی دولت لے کر میدان عمل میں اترے اور تو نے لوگوں کے دلوں میں ان کی محبت عطا فرمائی۔ یا اللہ، اس عظیم محبت کا صدقہ یہ دعائیں ان کے حق میں قبول فرما اور نظر کرم فرما۔ ان کی پوری فیملی، ان کے برادر محترم تشریف فرما ہیں۔ یا اللہ، اور دیگر جتنی ان کی فیملی آئی ہے، ان سب کو صبر جمیل عطا فرما۔ یا اللہ، جتنے ان کے چاہنے والے ہیں، انہیں صبر جمیل عطا فرما۔ سوشل میڈیا، الیکٹرانکس میڈیا، دیگر جتنے حضرات میڈیا سے تعلق رکھتے ہیں، مولا کریم، جس طرح سعید ناڑوی سے انہوں نے پیار کا اظہار کیا ہے، ان کی بیماری کے دوران، ان کی وفات کے دوران، یا اللہ، ان دوستوں کو اجر عظیم عطا فرما، نظر کرم فرما۔ مولا، عالم اسلام کی خیر فرما۔ یا اللہ، ہمارے وطن عزیز کشمیر کو آزادی